ہتھوں موت تاں ٻہوں احسان کیتن۔ کیوں آہدن جالے موت میکوں، جتھ زندگی ٹھوکر ماری ہے، اتھ آن سنبھالے موت میکوں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے سر۔ بہت اچھے، بہت اچھے شارق، بہت خوبصورت۔ کہ ہتھوں موت تاں ٻہوں احسان کیتن۔ کیوں آہدن جالے موت میکوں، جتھ زندگی ٹھوکر ماری ہے، اتھ آن سنبھالے موت میکوں۔ واہ واہ۔ سکرات دے وات کنوں پہلے پُڄ آن نکالے موت میکوں۔ میکوں شارق زندگی مار ݙتے، بݨ زندگی پالے موت میکوں۔ واہ۔ سر، شکریہ۔